ہک بندہ اپݨے گھر دا نلکا پٹ تے تلوں ڈرم ڈیزل دا بھر رکھیس، اتوں ولا نلکا فٹ کر کھڑائس۔ ہمسائے کوں ونڄ آکھیس، یار میں نلکے توں پاݨی پیندا پیا ہم، ڈیزل نکھتا ہے۔ ہمسایہ ہوندا خوش تھی ڳے، ہوں آکھے ڄل میکوں ݙکھا۔ ہونکوں نلکے تے گھن آئے، نلکا گھیڑیس، وچوں ڈیزل نکلݨ پئے ڳے۔ ہمسایہ ہوندا آہدا پئے، اے نلکا میں کنے ویچ، اے جاہ وی ویچ، توں جتنا پیسے آہدیں میں تیکوں ݙینداں۔ ہݨ نلکے آلا جوان آہدا پئے، کتنا پیسے ݙیسیں ہیں جاہ دے، ہیں نلکے دے؟ ہمسایہ ہوندا آہدا پئے، جیویں تیݙی دل آکھسے میں اونویں کریساں۔ نلکے آلا جوان آہدا پئے، ٻاہروں جیڑھا تیݙا مال دا بھاݨا ہے، او سارا میکوں چا ݙے۔ او میں ہݨ چھک تے کݙہیں وینداں۔ ہمسائے ہوندے آکھے، ٹھیک ہے، اے مال دا بھاݨا تیݙا تھی ڳیا، توں ڄاݨ تیݙا بھاݨا ڄاݨے، تیݙا مال ڄاݨے۔ نلکے آلا جوان ٹرک کرائے تے کر رہے، سارا ہوندا بھاݨے دا مال ٹرک اچ پیندا کݙہیں نکل ڳے۔ اے جوان ہݨ نلکے دے نال ٻیٹھے کرسی سٹی تے ہر کہیں کوں فون کر تے آہدا ٻیٹھے، ڈیزل اڄ کنوں بعد میں ݙو گھناہے۔ ہݨ بندہ سوچیندا پئے، پنج چھی کیناں بھر تے علیحدہ رکھاں تاکہ میں اپݨے نال نال آلیاں کوں ݙیواں۔ پہلی کین رکھ ݙتی اس نلکے دے اڳوں، نلکا گھیڑݨ شروع، نلکے دے وچوں ڈیزل نکلدا پئے۔ جوان دی کھل نی رکدی، خوش تھیا کھڑے۔ پہلی کین بھر گھدی اس، ولا ݙوجھی، چوتھی کین جئیں ویلے نلکے دے اڳوں رکھی اس، نلکا ہولے ہولے مٹھا تھیوݨ پئے ڳے۔ تلوں تاں بھریا لاتھا ہا ڈرم، متھے تے ہولے ہولے پگھر وی شروع تھی ڳے، نلکے تے زور لئی پئے۔ چوتھی کین ادھ بھری اس، نلکا مک پئے۔ جوان دیاں ہنجوں تریائن، لحظے دے بعد خلقت ٻاکاں سݨدی کھڑی ہئی۔ کوڑ، فراڈ، لالچ بہت بری بلا ہے۔ اللہ پاک ساݙے حصے دے وچ جو وی، جتنا وی لکھے، اساکوں شکر ادا کرݨا چاہیدا ہے۔ جند جیوو شالا تے خیر ہووے ہے۔